منگو استاسو چکم امام دی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ داغیو استاد دی امام حماد رحمت اللہ تعالی علیہ داغو استاد تیر دی دا مبارک یو کتاب دی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ باقی کے دا خبرہ موجود دا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ پر طول عمر کی دیتا ادب احترام یہ پٹول عمر کی نہ اسی ناستی پا حالت کی او نہ دو خوب پا حالت کی خپی دخپل استاز دو کور پا طرف باندی پٹول عمر کی ندی غزولی خپی لگا پا دی طرف باندی اس مثال کے طور پہ آگا پا اسلام آباد کی یا پا لاہور کی زمان دا استاد کور دے دانا چی نجدے ہو لری خو چی پا کم طرف باندی بھی دا استاد کورو یا بے دا مرشد پاک کورو پا آگے طرف باندی امام اعظم ابو حنیفہ طول عمر خپی ندی غزولی ادب و احترام دا وجن دومرا ادب دا زمون دا مشرانو دا ادب درس تی او صاحبانو یو خبر ارتکوما دا علماء طلباء تا بعض وقت کی پکلاسو کی کا زیتاسو تا بیانم یو خبر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دری شاگردان دی مشہور درے یو طویل کگی امام محمد رحمت اللہ تعالی علیہ یو طویل کگی امام یوسف رحمت اللہ تعالی علیہ او یو طویل کگی امام ظفر رحمت اللہ تعالی علیہ دایا لگ مشہور شاگردان دی ڈارک دادرے نوری امشتا پا لکاو زرگاو خدا پا کتابونو کی لگ بار بار رازی دا دیر شہرت یافتہ دی کتا سو گو رئی دزمون د فقی کچرت فتاواجات تی که کتابون دی که مسائل دی که آغا تاسو را وقت لئی کنا او تاسو اگو رئی نو طول علمائی ویچی فتوا دا امام سب پا قول باندے دا یعنی امام سب قول معتبر دے بیا چی ولی کی ہر کتاب کی دا خبری فتوا دا امام محمد سب پا خبر باندے دا یعنی دا آغا خبرہ معتبر دا فتوا دا امام یوسف رحمت اللہ تعالی علیہ پا قول پا خبر یعنی آغا امام سے خبر معتبر دا امام محمد سے خبر معتبر دا امام یوسف سے خبر معتبر دا خو چرت مونگ دا سے انکا دا چھے امام ظفر رحمت اللہ تعالی علیہ خبر معتبر دا چرت نرازی فقہ کتابوں کی اکثر دا غدری وارڈوی صاحبان ولی یو خبر بانزان پوئی کڑے امام ظفر یا دا سے شاگردو لگا امام محمد سے بیچے سنگ شاگردو دومر اور سر ناستے سمرش اور سر اغا ناستے او ڈارک اور سر ناستے وجہ صدا کتابو لکلی دی گورا او دا گورا چرتا بزین کے مرانشی چکن دی امام ظفر سے دی امام سے بے ادبی کڑے دا نا بے ادبی نا حاشا وکلا منگا دا سوچ و فکرم نشتا خو اسے تاسو اگورے بعض وقت کی انسان نا پا حیرہ و پا خطا باندیم یو کارو اوشی دا اغید سمرا وبالی کتابو لکلی دی چی دا سو وجہ دا چی پا یو زیکیم دا سی نرازی چی دلتا دا امام ظفر سے قول دا معتبر دے او دا دا قول باندے بسکی گی عمل با یو زیکیم چرتا نشتا ویچے وجہ داوا ویچے وزل امام ظفر سے ناستے او کتاب گوری مطالعہ کا پاگے کے مستغرق دے پاگے کے اردوب دے اچ چرتم نگوری اچ پتم نورتا لگی دیر لار امام اعظم ابو حنیفہ پلیار باندے روان دے او تیری گی استاد یہ ہوگا نا او دے ناستے دیر لرے بس علت انسان شناخت شی دمرا اندازہ باندے ویچے دادا سے را پکر شو چے ویکات امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ ویچے دا پزرکی ہوئی چے زمانہ بس دیر لرے دینو کزا دل تو اچھت شم اورتا ادب دو وجنا احترام دو وجنا اور تو اچھت شمم نو بس دیر زیاد لرے روان دے مبارک دا غیوزل اچھت نشو گورا پجون کی دا یوزل استاد تا علماء فرمائی چی دا یوزل حالان کی دس گستاخی یا بیدبی دا یہ ہیچ پزر کی نو امام ظفر رحمت اللہ تعالی علیہ دیر لوئی کستے لگا از ما استا چکل لکل ہوئی جزا مفتی سے بڑی زیادت لری روان دے بس خیر دے ما طرف تا توجہ نشتا پا دینیت باندے دا آغی نو دریدو دا آغی نو دریدوم سو دا وبال دے چی چرت فقی کتابوں کی بتا دا خبر اونینی چی امام ظفر سے قول معتبر دے و پاگے باندے چا عمل کڑائی صاحبانو ادب نہ دے ادب دا یاد لگے الدین کلہ
ادب دین څه شی دی بس رسول الله ختم کړي چې دین ټول ادب دی بس دین نوم دی د ادب د احترام د عزت ورکولو